بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اساݙا ہک ݙینہوار کوئی مسئلہ ہا علاقے دا، اساں اوندی تحریری درخواست بݨا کے ہک وفد دی صورت وچ اسسٹنٹ کمشنر صاحب کوں ونڄ کے ملیوں۔ او وفد دی جیڑھی نمائندگی ہے، او کریندے پن ساݙے علاقے دے چیئرمین، ݙو ترے کونسلر وی نال ہن، میں جئیں ہک ݙو عام آدمی وی کٹھے ہن۔ اے سی صاحب نے سݙوائے، او ایشو جیڑھا او ڈسکس تھیوݨ پئے ڳئے۔ ڈسکس دے دوران جیڑھے ویلے چیئرمین صاحب تے اے سی صاحب گفتگو کریندے پئے ہن، ہی ڈسکس دے دوران ساݙا ہک جذباتی کونسلر بھرا وچ ایویں دھو کیتے۔ اے سی صاحب آکھیے، تہاکوں آکھیے بیٹا کہیں الاؤ تساں، تساں کون ہو؟ میں جیڑھے ویلے جئیں کنے کوئی ڳالھ پچھݨی ہوسی، اوں ویلے میں تکلیف ݙیساں، تہاکوں ایویں ٻول نہیں پویندا۔ یعنی ناراضگی دا اظہار کیتے اے سی صاحب نے۔ جیڑھی جاؤں ساکوں فوری کوئی ری ایکشن آوے، اساں اتھاں بڑے اچھے انسان بݨ کھڑدوں۔ آر پی او صاحب دی پیشی ہووے، ڈی پی او صاحب دے دفتر ونڄݨا ہووے یا کہیں جج دی پیشی ہووے، اتھاں اساں فون کرݨ کائنی سے بھلدے۔ اتھاں پکی ڳالھ ہے کہ اگر ساݙا فون وڄ پیا تاں اوندے اثرات جیڑھے ہن ساݙے اتے فوری لاگو تھی ویسن۔ اساں جیڑھا ہے نماز پڑھݨ ویندوں، جیڑھے امام صاحب دی اقتدا اچ ساکوں نماز پڑھݨی ہے، اساں اوندا آکھیا کائنی سے منیندے، اوں کنے ݙردے کائنی سے۔ مولوی کیا کر گھنسی؟ اوں تاں کݙاہیں ایں وی نہیں آکھیا کہ ادا تہاکوں آکھیا ہمی فون بند کر کھڑو، فون تہاݙا ولا ہی وڄے، کیڑھے جوان the phone آ، اوں ڈسکس نہیں کیتا۔ کیونکہ اونکوں تہاݙی حرمت عزیز ہے، او تہاݙے جیہاں انسان ہے، تساں اوندی ڳچی وی پئے سڳدو۔ او ہی خوف کنے جیڑھا ہے، او نہیں گفتگو کریندا تہاݙے نال۔ حالانکہ اوں پہلے آکھیا ہا کہ فون اپݨے آف کر گھنو۔ او تکبیر پڑھ کریں، بمشکل ثنا پڑھدے، تہاݙے فون وڄݨ پئے ویندن۔ کیونکہ فوری ری ایکشن دی ساکوں امید، توقع کائنی اتھوں کنے۔ ݙوجھی ڳالھ جیڑھی انتہائی بدتمیزی دے وچ کاؤنٹ تھیندی ہے، تساں کہیں قرآن خوانی دی محفل وچ ڳئے ٻیٹھو، اتھاں جیڑھے ویلے مولوی تقریر کریندا پئے کوئی ڳالھ نہیں، کوئی نعت پڑھدا کھڑے کوئی ڳالھ کائنی۔ تساں ہوں ویلے فون سݨدو جیڑھے ویلے ختم قرآن شریف پڑھیندا پیا ہووے۔ تلاوت تھیندی پئی ہے، حالانکہ تلاوت دے آداب وچ حکم ہے کہ اور جب قرآن پڑھا جائے تو توجہ سے سنا کرو۔ اے ساݙی توجہ ہے۔ کوئی اے جیڑھا اہم فون ہا کہ تساں نہ سݨیا تو بندہ پھاسی لڳ ونڄے ہا۔ اچھا، فون کال ڳیا ہوسی، ہیلو، میں یار ہک قرآن خوانی وچ ٻیٹھاں، واندا تھیواں ولا تیکوں فون کریناں بس۔ او یار، ہی ڳالھ کوں ریجیکٹ کیتا ونڄ سڳدا ہا۔ 5-7 منٹ لڳدن قرآن شریف دا ختم پڑھیندے ہوئے۔ تساں حرمت قرآن دا تاں خیال کرو۔ کائنی ہوندی ہے جیڑھی کوئی پھسوڑی جیڑھی تہاکوں لازمی سݨنی ہوندی ہے۔ ایسے موقع دے اتے جیڑھے ویلے تہاݙے فون دی گھنٹی وڄدی ہے، تمام تر لوگیں دی توجہ تہاݙے پاسے ہوندی ہے۔ تساں جیڑھا کجھ الیندو او واضح سݨائی ݙیندا پیا ہوندا ہے، کیونکہ باقی ساری عوام چپ ہوندی ہے، یا ہک قاری صاحب دی آواز ہوندی ہے تلاوت دی، یا تہاݙا لوڑ ہوندے وچ۔ تساں توجہ دا مرکز ہوندو۔ میں ٻہوں سارے چہرے دے اتے ہوں ویلے ندامت ہی ݙیہدا پیا ہوناں، شرمندگی وی ݙیہدا پیا ہوناں۔ انہاں کوں پتہ ہے کہ لوگ اساں کوں فوکس کریندے پئن اور اے چیز کوں اچھا نہیں سمجھا ویندا پیا۔ لیکن میں حیران ہاں، ہوں دے باوجود ہی اساں کریندوں۔ ریزن ایہو ہے، ری ایکشن فوری کائنی ملدا۔ جے کوئی جوان اٹھی کریں اتھاں ڳچی پکڑ گھنے وا تاں کیویں فون سݨے؟ میں ݙیکھاں کوئی ولا فون سݨے تلاوت کلام پاک دے نزدیک۔ بھراوو، اے آداب محفل دے وی خلاف ہے۔ اے چیزاں اساݙے معاشرتی اقدار دے خلاف ہن۔ تساں کہیں دا احترام نہ کرو، کہیں دا آکھیا نہ منو۔ نماز دے دوران ہی فون نہ وڄݨ ݙتے کرو۔ تے قرآن جیڑھے پڑھیندا پیا ہووے، ہوں ویلے ذرا صبر چا کیتا کرو، بعد فون سݨ گھدا کرو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو، ویڈیو پسند آئی ہو تے لائک شیئر چا کریسو۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔